راهکاری مشورت آموزشی در دانشگاه دولتی طبی تاجیکستان به نام ابوال ابن سینا با اشتراک و سخن افتتاحی آغاز گردید. تاکید گردید که برنامه مشورت از 4 بخش عبارت بوده، دوام 2 روز ادامه می‌یابد و در آن مسائل ریتینگ بین‌المللی دانشگاه‌ها، استاندارد بین‌المللی، سیستم اداره‌کنی صفت طلبات، استاندارد تامین صفت داخلی، معاین‌کنی روند صفت استانداردی و تهیه حجت‌های جریان با اشتراک متخصصان مورد بررسی و نتیجه‌گیری قرار داده می‌شود. در شورابینی استراتژی‌ها و اصول‌های ابجکتیوی تهیه و تطبیق سیستم داخلی کفالت صفت و آموزش راه‌های پیشبرد دانشگاه‌های بهترین در ریتینگ‌های جهانی مورد تحلیل و بررسی قرار گرفت. توجه به استراتژی و تطبیق تدبیرهای ضروری برای بهتر نمودن مقام و نفوذ بین‌المللی دانشگاه دولتی طبی تاجیکستان به نام ابوال ابن سینا در ریتینگ جهانی مساعدت خواهد کرد. Казахстанское агентство международного развития создано с целью предоставления технической помощи в странах Центральной Азии для решения региональных проблем. Как вы знаете, одной из насущных проблем является проблема здравоохранения. Сегодня мы проводим семинар для Таджикского медицинского университета с помощью специалистов Казахстанского медицинского университета Астаны. Казахстанское агентство «Казаид» оказывает техническую поддержку для того, чтобы связать два ведущих вуза, для того, чтобы они обменялись опытом и наладили совместное сотрудничество. Результатом данного семинара будет повышение внутреннего качества обучения студентов. Кроме этого, Казахстанское агентство международного развития предоставило грант в размере $2,500 США для приобретения необходимого оборудования в целях повышения качества учебного процесса. در قسم اول مسائل تهیه و تطبیق سیستم داخلی کفالت صفت از جمله پرینسیپ‌های تهیه سیستم داخلی کفالت صفت به نقشه‌گیری، اجرا، تفتیش و پیگیری تکمیل دائمی، مرحله‌های تهیه سیستم داخلی کفالت صفت، معین کردن هدف‌ها، تهیه ترتیب و تطبیق سیستم، نقش و وظیفه‌های اشتراکچیان، مأموریت استادان و دانشجویان در تطبیق سیستم داخلی کفالت صفت بررسی گردیدند. با مقصد رشد علم و تندرستی در دایره همکاری بین جمهوری تاجیکستان و جمهوری قزاقستان با دانشگاه طبی استانا در روزهای 14 و 15 یونی سال جاری семинар برگزار می‌گردد که مقصد آن رشد همکاری بین دانشگاه‌ها میباشد. در قسم دومی مشورت مسائل پیشبرد موقع دانشگاه در ریتینگ‌های جهانی از جمله اهمیت ریتینگ جهانی در جلب دانشجویان و پژوهشگران و بلند برداشتن نفوذ بین‌المللی دانشگاه‌ها، تحلیل معیارها و نشان‌دهنده‌های اساسی که در ریتینگ جهانی به نظر گرفته شدند از قبیل نفوذ اکادمی، نشریه‌های علمی، هیئت آموزگاران، همکاری بین‌المللی و استراتژی و تدبیرهایی که دانشگاه‌های تاجیکستان می‌توانند برای بهتر کردن نشاندادها و پیشرفت در ریتینگ‌های جهانی راه‌اندازی نمایند مورد آموزش قرار داده می‌شود.